Assez marhaba bikom fi video hada ana correction d'activité 23 et 24 chapitre problème de second degré min manuel scolaire math tome 1 deuxième année sciences et info. Donc nibdew ana l'activité tqoul soit a de x égale x carré plus racine carrée de 3 moins 2 fois x moins 2 racine carrée de 3. Calculer a de 2, bah, on déduire les racines de l'équation a de x égale à 0. B. Fait les deux activités, le cas d'ailleurs, je Anna. Somme des racines, de deux racines de l'équation, qu'on égale à moins b sur a, yani x1 racine, x2 racine, égale moins b sur a. Qu'une autre bonne, donc, le produit yatina c sur a. Donc, les racines de l'équation, quelle que soit la notation, il y a les x prime, ou la x1, ou la t1, t2, et le mouhem, somme, tahdou, et les sommes, x1 plus x2, et les sommes, égale moins b sur a, ou x1 fois x2, le produit, égale c sur a. Avec, mina rahou, nahna a, ou b, ou c, anna, b'tbi'a, l'équation, il y a sous la forme a, x au carré, plus bx plus c égale à 0. يعني لهنا عنا a هي شنو في الإكواسيون هذية. Très bien. نشوفوا لبحث x كاري لهنا 1. فما حد شيء يعني 1. a لهنا 1. b لهنا شنو لبحث x. لهنا راسين كاري دو 3 موان 2. c لهنا شنو هي موان 2 هذي كردو بيرنا راوة. يعني النمبر العدد اللي يكون وحده مغير x بحده. هيك c. معه سيني موان 2 راسين كاري دو 3 مش 2 راسين كاري دو 3 حدا خاطر الإكواسيون هي الفورم بلوس لهنا بلوس بلوس هذه معناتها بلوس موان 2 راسين كاري دو 3 ما نقولوش نكتبو واش نبلوسي نحطو موان 2 راسين كاري دو 3 داكور به قبل ما نبدا في الكوريكسيون بالنسبة للبور نجمو ترجعو بلاي ليست تشوفو دوزيام اني مات الشين وتلقاو الكور هذا مفسر فيها داكور مي توا باش نصلحو الاكتيفيتي يعني في كل القواعد لي زاكتيفيتي اللي نستعملهم اليوم باش نستعملو زوز قواعد هذوما داكور باه نبداو ملول قالنا كالكولي ا دو دو ا دو دو دونك نعوضو عنا لهنا اش معناتها ا دو دو وين نلقى اكس نحطها اثنين دونك ا دو اكس ايغال اكس كاري لهنا معناتها دو كاري لهنا راسين نخليها هي نفسها نلقى لهنا اكس نحطها اثنين يعني نعاود نكتب نفس السطر الفوقاني ونبدل فين فما x نحط 2 هكا هو بعد نعمل كالكول 2 او كاري نلقاو 4 بلس 2 لهنا باش نضرب تري بيان 2 راسين كاري دو 3 موان لهنا 2 فوا 2 موان 4 داكور كالكول عادي باهي نلقاو لهنا شنو عندنا تري بيان عندنا لهنا هذه وهذه يتنحى وعندنا موان 4 و 4 شنو قدرنا قدرنا a de 2 égale à 0 بما انو a de 2 égale à 0 donc 2 est une racine de l'équation a cherchons l'autre racine de a هو ما خاطر قالنا on déduire les racines de a x باش نحن لقينا racine شنو نطلعو ثاني باش بالقواعد هذي يعني نخدمو باللولة هذي يعني عندنا x1 plus x2 égale موان b sur a والا x1 fois x2 égale c sur a ترى نشوفو لهنا عندنا موان b sur a يعني شنو Très bien, يعني moi, on حطو القوس هذه ال b. Racine carrée de 3 sur 2 sur a, اللي هو 1. Sur 1. كيف نعمل fois c sur a. C لهنا moins 2 racine carrée de 3 sur 1. أنا نحسوها أسهل، دونك نحن باش نخدمو بالبرودوي c sur a. هما الاثنين وصلوا نفس النتيجة. دونك نخدمو بالبرودوي. Donc, cherchons l'autre racine de a. On a x1 fois x2 égale c sur a. اللي هي شنو لهنا؟ Donc x1 هي قديه اللي هي 2 داكور عاودناه فوا x2 اللي هي باش نولو عليها وعندنا c هي شنو هي موان 2 راسين كاري دو 3 داكور سوغ a اللي هي 1 لهنا 2x 2x2 شنو تعطينا دونك سوغ a معناتها كانو مش موجودة يعني موان 2 راسين كاري دو 3 لهنا تاو نعملو x2 إيكال نقسمو هذا على هذا يعني موان 2 راسين كاري دو 3 سوغ 2 2 sur 2 est la 2 et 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 2 et
D'accord? باهي هذه البارتي زايده مي باش يعني خاط اكتيفيتي دونك باش تحاولوا تفهموا لو ماكس دونك اكس 2 ايغال موان راسين كاري دو 3 شنو يعني يعني هي راسين شنو يعني راسين يعني كي نعوضوها في وسط ليكواسيون نلقاو ريزولتا 0 نعملوا فيريفيكاسيون علاش باش نشوفوا كان احنا لقينا 0 يعني بالحق النتيجه لقيناها جوست سينو عندنا غلطه لنا في الكالكول هذاك تعملوا فيريفيكاسيون باش تعرفوا حسبته بصحيح ولا لا دونك ا de moins racine carrée de 3 لهنا نعوضوا هيك moins racine carrée de 3 au carré plus لهنا حطينا فين x حطوا moins racine carrée de 3 هذه شنو تعطينا تعطينا très bien 3 لهنا هذه فوا هذه شنو تعطي تعطي moins 3 racine carrée 3 فوا racine carrée 3 وعندنا هنا الموان تعطينا moins 3 ولهنا عندنا 2 fois و هنا عندنا موان موان دونك بلوس 2 راسين كاري 3 موان 2 راسين كاري 3 شنو نلاحظوا هذه تنحى هذه تنحى و 3 موان 3 هنا يقعد لنا يقعد لنا 0 يعني وي سي فغي موان راسين كاري 3 est une racine de l'équation A. Activité 24. Pour chacune des équations ci-dessous, vérifiez que x1 est une racine, puis déterminez l'autre racine. لهنا نفس السؤال راهو طريقة لهنا الكيستيون هي نفسها جوست لهنا كاتبينها بطريقة أخرى ما هو نفسه يعني الأكتيفيتي هذه يتخدموا بنفس الطريقة دونك عندنا بيتي تا هذه الإيكواسيون وعندنا الإكس أن إيكال تخوا شنو نعملو باش نعوضو باش نعملو حتى شي دونك لهنا تجي فين فما الإكس تحط الإكس أن تروا داكوغ لهنا يسميها أ دو إكس لهنا ما سماهاش طول هاكا عطيها الإيكواسيون كيف كيف ما يفرقش فين الإكس تحط التروا دونك 2 فوا 3 أو كاري موان 4 فوا 3 موان 6 لهنا شنو تعطينا 2 في 3 قوس 2 هي قداه 3 في 3 تخي بيان 9 4 في 3 12 إلا 6 لهنا 2 في 9 18 لهنا عندك موان 12 وموان 6 مع بعضهم يجيو موان 18 18 موان 18 0 دونك شنو وي إكس أن إت أون غاسين دو ليكواسيون لو جو على x2 كيفاش x2 يا اما نخدمو بالسوم والا بالبرودوي دونك لهنا اخترنا باش نخدمو بالبرودوي عندنا x1 فوا x2 هي سي سور a دونك c هي شنو لهنا تري بيان هي موان 6 هذه بكلي هذه بكلي سي موان 6 مش 6 واحد ديما نذكرو اللي ليكواسيون دو لا فورم ax كاري بلس bx بلس c فما بلس c لهنا يعني هنا كان انت عندك موان 6 يعني هي بلوس و موان 6 السي هي موان 6 سور A اللي هي قد هنا 2 اللي بحث ال x كاري هذيك ال A دونك موان 6 سور 2 هنا موان 6 سور 2 شنو تعطينا موان 3 x2 تاك شنو تولينا دونك بالطبيعة هي x1 عوضناها من هنا x1 3 هيك حطينا هنا 3 داكور يعني 3 x2 فوا ايغال موان 6 سور 2 دونك نعملو كالكول 7 على 2 3 ما ننساوش الموان ديما نخليوها دونك 3 x2 ايغال موان 3 x2 ايغال موان 3 سور 3 ايغال موان 1 نعملو فيريفيكاسيون نشوفو كان خدمنا بصح ولا نعوضو اللي لقيناه في ليكواسيون هذيا دونك تعطينا 2 فوا موان 1 او كاري موان 4 فوا موان 1 موان 6 لهنا تعطينا 2 هذه موان 1 او كاري تخي بيان هي 1 دونك تقعد 2 موان موان تولينا بلوس دونك بلوس 4 موان 6 دونك لهنا 2 مع 4 6 6 على 6 0 داكوغ بوتي بي عندك اكس او كاري بلوس 3 اكس بلوس 2 ايغالا 0 اكس 1 ايغالا موان 2 هذه شنو نعملو نعوضو دونك لهنا موان 2 او كاري بلوس 3 فوا موان 2 بلوس 2 هذه شنو تعطينا 4 هذه موان 6 بلوس 2 4 مع 2 6 6 إلا 6 0 oui donc x1 est une x1 égale moins 2 est une racine de l'équation donc là je vais x2 je vais faire c sur a donc x1 fois x2 égale c sur a l'aîné c est très bien 2 plus 2 avec 2 comme on va le cacher donc retour 2 sur a elle est 1 et x1 l'aîné quand elle est très bien, moins 2, moins 2, moins 2, moins 2 fois x2, il y a 2 sur 1. Yani 2. Yani x2 égale. Hedi sur hedi, on a signé moins 1, on a signé yani moins 1. Vérification, quand j'ai eu le moins 1, j'en ai moins 1 au carré,
plus 3 fois moins 1, plus 2. يعني 1 moins 3, plus 2. يعني 1 avec 40, 3, 3, 3, 3, 0. Donc, oui, le résultat est le c'est x2. Et nous avons petit c. L'équation petit c est liée à moins 4x au carré plus x racine carré de 3 plus 9 égale à 0. On a x1 est racine carré de 3. Nous avons une vérification. Nous avons réalisé la somme ou le produit. Donc, on a le produit. Donc, on a le produit. Donc, on a le produit. C est le produit. Très bien, plus 9. Le B est le produit. Très bien, le bas de x est racine carré de 3. معنا حتى سيني موا دونك راسين كاري دو 3 ال A هنا موان 4 موان 4 A. B نمشيو الكالكول دونك موان 4x كاري بلس x فوا راسين كاري دو 3 بلس 9 إيغالا 0 نعاودو لهنا x هنا راسين كاري دو 3 أو كاري بلس هنا هاذيا x راسين كاري دو 3 فوا راسين كاري دو 3 بلس 9 لهنا عندنا راسين كاري 3 او كاري شنو تعطينا 3 يعني 4 في 3 لهنا نساوي السيني موا ولهنا عندنا اللي هو بحث الموكات هذه في هذه تعطينا 3 وهذه مع 9 دونك لهنا هذه 4 في 3 تري بيان 12 ولهنا نساوي السيني موا من 12 وعندنا لهنا 9 مع 3 شنو تعطينا 12 هاي 12 موا 12 بلس 12 Ça fait 0. Donc, oui, x1 égale à racine carrée de 3 est une racine de l'équation. Donc, quoi, je vais vous apprendre que pour vérifier les racines, je vais vous apprendre que vous avez 0. Quand vous avez 0, vous avez oui, x1 égale racine carrée de 3 est une racine de l'équation. Calculez x2. Nous avons la tarika c sur a ou moins b sur a. Okay? Donc, on a x1 fois x2 égale c sur a. Donc, l'ehne الذي x1 هي راسين كاري دو 3 فوا x2 إيغال c لهنا هي هي 9 تري بيان والA هي موان 4 دونك شنو جينا 9 sur moins 4, طلعوا le moins الفوق, donc moins 9 sur 4. واضح؟ واضح. به x2 اللي هنا هي شنو؟ moins 9 sur 4 fois, باش نقسمو على هذه راسين كاري دو 3, donc fois 1 sur راسين كاري دو 3. يعني هي moins 9 sur 4 fois راسين كاري دو 3. لهنا كي يبدا عندنا راسين كاري ديما نحاولوا نحيو ونطلعوا الفوق, donc شنو نعملوا؟ نضربوا مرة أخرى في راسين كاري دو 3 لنا ولنا. Donc, le nez, moins 9 fois racine carrée de 3, ou le nez, racine carrée de 3 fois racine carrée de 3, je n'entends pas de 3. Donc, 3 fois 4, 12. D'accord? Le nez, 9, je n'entends pas de 3. 3 fois 3, ou la 12, je n'entends pas de 4 fois 3. Yani, fama 3, je n'entends pas de 3. Je n'entends pas de 3, ou le nez, 4. Ok? B. Nous avons calculé le somme, il est plus clair ou plus clair. Donc, on a x1 plus. X2 égale moins B sur A, moins B يعني قداش, moins racine carré de 3. B خطرها racine carré de 3. نحن حاجتنا بالموان. Moins racine carré de 3 sur LA اللي هي moins 4. لهنا عنا moins ou moins مشيتنا حاول تقعد racine carré de 3 sur 4. باهي. لهنا ما هي X1 هي racine carré de 3. دونك شنوحدو المقامات عنا لهنا sur 4. لهنا شنضربو في 4 ونقسمو على 4. 4 racine carré de 3 sur 4. D'accord. نخرج x1 ال x2 هذه اللي قاعدت هي باش نطرحوا هذه الا هذه صوم عندنا دونك راسين كاري 3 sur 4 موان 4 راسين كاري 3 sur 4 نطرحين هذه النتيجه موان 3 راسين كاري 3 sur 4 عندك هنا موان 4 وعندك 1 هنا موان 3 نفسه هنا راسين كاري 3 نفس راسين كاري 3 دونك sur 4 شنو نلاحظوا تري بيان كاين نفس المستوى هكا بال produit ou son. Vérification, quand j'ai un avoir à n est dit l'équation, donc je n'entends pas dire le couleur à moins, il y a moins, mais n est pas au carré, donc j'ai une natige positive, donc on va mettre tout le signe moins l'année, donc 3 fait 3, 9, racine carrée de 3 au carré, il y a 3,
وأربعة في الأربعة 16، وهذه المعوقات على روحها من هنا. موال هنا عنا، علاش موال؟ خاطر لهنا عنا الإكس دو فيها موال، موال تروا راسين كاري دو تخوا سور كات، ونحنا باش نضربوها في الراسين كاري دو تخوا هاي. دونك لهنا شنو تعطينا؟ هذه في هذه ثلاثة، راسين كاري دو تخوا في راسين كاري دو تخوا ثلاثة، زيدوش نضربوها في ثلاثة مرة أخرى، دونك تسعة ثلاثة في ثلاثة تسعة، على هنا أربعة سور كات تقعد نفسها، ونساوي السيني موال، هو جاي من هنا جاي من إكس دو، بلوس نوف هاذيك نوف على واحد، دونك نجيو لهنا. ش عنا؟ عنا تسعة في ثلاثة تجينا سبعة وعشرين، هنا ستاش، وعنا أربعة. دونك ريفلكس نقول هنا عندك ستاش هي أربعة في الأربعة، دونك نختزنو نحيو أربعة من أربعة من تقعد لنا أربعة. باهي موان فانسيت سيغ كات، موان نوف سيغ كات، ولهنا هذه نرجعو نوحدو المقام، دونك تسعة في الأربعة قاعدين ستة وثلاثين، ستة وثلاثين على أربعة، مش كله سيغ كات. نعملو طريقة الصوم لموان لهنا موان فانسيت موان نوف. جينا موان 36 ناقص 36 على 4 بلوس 36 على 4 جينا 0. دونك هاكا بالفيريفيكاسيون اكس 2 ايغال موان 3 راسين كاري دو 3 سور 4 هي الغاسين الثانية للإكواسيون. هاكا نكونو كملنا الكوريكسيون داكتيفيتي، ان شاء الله تكونوا فهمتوا واستفدتوا، ويعطيكم الصحة.